ويهي رهه ڀاء هتي ويهي رهه. تان ويهي رهه ڀاء ويهي رهه ويهي رهه. ٻه ڄڻا وڙهيل تان ويهي ڳالهايو هلي پنهنجي ڪپڙن تي. پهلوان هي کوسو ۽ مري هڪڙو مٽياري جو آهي ٻيو پهلوان نوشهرو فيروز جو آهي انڪري محمد اسلم راهو صاحب ملاکڙي ۾ پهچڻ وارا آهن. نهايت ئي قابل احترام شهيد عوام محمد فاضل راهو جا فرزند ۽ جناب محمد اسلم راهو صاحب. واه مري واه واه مري هاڻي تياري ڪري پهلوان. قدر ڪيو پهلوان. پهلوان ادا ٿورو پوئتي ٿيو هن هڪ کان پوئتي ٿيو. پهلوان ماريو مري اهو آهي. هي آهي مري ۽ پهلوان گلاب ٿيٻو. جيئن ته علي نواز پنهور هاڻي نيڪ نمازي ٿي ويو آهي، تهجد گذار ٿي ويو آهي ۽ هاڻي هي ملاکڙن ۾ گهٽ ويندو آهي. تمام پڙهيو لکيو آهي. الله سائين هن کي هاڻي وري جيڪو آهي دين جو پاسو ڏياريو آهي. علي نواز پنهور وڏي سختي مان ۽ وڏي مشڪل مان ڇٽي آيو آهي. اسان علي نواز پنهور کي ڀليڪار پيا چئون ۽ مهمانن سان ملي مهرباني ڪري هيڏانهن اچي لائوڊ تي ٿورو ڳالهائي. پهلوان. مري ۽ ٿيٻو، مري ۽ ٿيٻو، مري واه مري واه، واه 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 مري واه، سخت مقابلو آهي مري. واه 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 هل واه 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 مري واه مري ننڍڙو آهي تمام بهترين پهلوان آهي. واه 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 هل واه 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 هوشيار ٻيا ويهي رهو. آخري مل پهلوان عبدالرحمان پنهور جمالي.